حدیث کے راضی چه سوک پما یو دل درود وی لس با اللہ درودون وی لس با اللہ پاک گناہ و رجائی لس با اللہ دلا مرتبیو چیتی کے دیرش فیدے درتا ملاوی یو دل چه اللہم صلی ہوئے اللہ فرمائی ان اللہ و ملائکتہو اللہ پخپل او دا اللہ فرشتے یسولون علی النبی پہ پیغمبر مبارک درود لولی اے دا ایمان خاوندانو تاسم پہ درود و سلام آئے ورزمون علماء دلتا لکی ان اللہ انوی دا تحقیق دا پارا رازی بے شک یقینی خبر دا شک پکی نشتا اللہ دا اللہ فرشتے درود وی درود ستا وی درود خود سوال تا وی نو اللہ دا چانا سوال کئی درود خودی دا چی منگ دا رحمت سوال کئی چی اللہ پا پیغمبر رحمت نازل کئی نو دا فرشتیم دا رحمت سوال کئی زم کم نو اللہ دا چانا سوال کئی نا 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 دلتا کے نسبت چی اللہ توشو نزول دا رحمت خاصہ مراد دے چی اللہ پا حضور پاک خاص رحمت نازلی کہ دا رحمت پا بلچانا نازلی امام بخاری وی یبرکون لفظ سرا او دا ابن عباس نا نقل کئی بعد نور معنیم کئی وی دا یو مشترک لفظ دے نو پا یو وقت کے دلیر معنی نشیغشتی یو مالی او دا نور بداغی افرادی طالبان پی پوئیگی و زبت تخواقی تاسو نپوئیگی پاکسو نو زبت سویم دا اللہ درود سدی خاص رحمت اللہ پر رسول اللہ مبارک خاص رحمت یو خاص مہربانی یو خاص کرم نازلی کی دا پا بلچانا نازلی اور دا اللہ فرشتے سوال کئی کہ یا اللہ رسول اللہ مبارک تا بہتری ورکے یا اللہ مقام محمود والا ورکے اور فرشتے والا سوال کئی او یسولون دا طالبان وی دا مضاری صیغہ دا وی دے کے سشے دے دا کے دا دے کے حال و استقبال و دا ٹول پکے رازی نوی دا ہر نوے ہر ظل نوے درود شریف و در رحمتون سوالونا کئی او اے مسلمانانو وی تاسم پی درود وائے زمان درود سدی اللہم صلی علی محمد اغیدہ مانا دا کہ خدای خپل خاص برکت پی نازل کا یا اللہ خپل رحمت پی نازل کا دا تاسم وائے